الإسلام، يجب إقناع الأمم المتحدة بوضع يدها على الحرمين الشريفين بمتعلقاتهما. مكة والمدينة اليوم تحت الاحتلال، تحت الاحتلال الوهابي، يجب تحريرهما. إذن بيت الله لازم بالعراق يصير، لأن الكعبة وجهه وقفة شيعي. إذن بيت الله لازم بالعراق يصير، إذن بيت الله لازم بالعراق يصير، إذن بيت الله لازم بالعراق يصير. ربك بالسرة خلاهم يدنقون، وقالهم تدنقون العلي مولي، هم تدنقون العلي مولي. الكعبة المشرفة حرم الله، قد سرق هذا الحرم. ويأتي صاحب الأمر وأول ما يفعل أنه يأخذ الكعبة من يد سراقها. وأنا أقول يا وهابية، شهيد الله، شهيد الله، اتذكروا هذه الكلمة، شهيد الله. إذا فكرت بيوم من الأيام تأذوا واحد إحسائي أو قصيتي أو دمامي أو أي شيعي، قسما بالله العظيم لنجعل هذا الحج عليكم حمام دم. احفظوها في راسكم هي، والله بتصير حمام دم براسكم، هي حطوها في بالكم. الحج جاية وكل حج جاية، قسما بالله العظيم لنجعل هذا الحج عليكم حمام دم. احفظوها في راسكم هي، والله بتصير حمام دم براسكم، هي حطوها في بالكم. الحج جاية وكل حج جاية.